اشی اڑے گلوڑی ما گتا آرتا۔ بیا اڑے شومیں نے پٹ، جلدی کم اے پیسے نہ کش، بدے می پولانا۔ اول شما بوشی شما پچی ادا گتا آرتا۔ ما اڑے ترا گتا آرتا کہ ترا چہ وتی پیسے نہ وصول بکنے۔ بلے چیئے پول، پچیئے پول؟ اڑے تئی سرا ما وتی لنککانی جنک جنک می لنکک خشک بیتا اے سکیانی جمع کنگا۔ گوشی کئی پول، چیئے پول؟ تو زنا مستر کمبت نے، تو ہمائی نے کہ موبائل توکا ہر کس وتی لنککانا جا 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 سکہ جمع کنتے تو کو ما پیسے ہی دیاں۔ او ما وتی سجے لنککانی گنا جتا، منی سجے لنکک خشک بیتگ تئی جنک جنگا چی۔ تو وہ کلی وتی لنککانی گنا جتا، منا بگوش، ما وتی سجے پادے لنککانی گنا بھی جتا، وتی دمبے گنا جتا، وتی لیلکے گنا جتا، منی سجے چیز خشک بیتگ چہ جنک جنگا۔ ہچو سکہ ما جمع کتا، جلدی کو وتی سکہ نہ بزیر منی پیسے نہ بدے۔ نکسے نباگے ما دمبا کپتگ سجے جنگلے گول گول من ترینتگ منی نپس خشک بیتا نکسے گرگا۔ آخر پزور ما گتا۔ شرے کہ گتگ انی دستا و کپتا نا، انی ما شو شے چہ وتی پیسے نہ وصول کنے۔ او بابا، شو من غلطی سر چست کتا آرتا۔ غلطی سر چست کتا آرتا؟ گڑا وقت متی کرات کا تو پچے تتکے؟ ما تتکا بول کہ تو من شکار کنے کشے ورے، وتی جانے ترسا چہ ما تتکگا۔ بس چپ، دروگ مبند خبیث نہ ورے، من نہ، من شکار کنے۔ پشی تو دیستا کدی مشکا شکار بکتے؟ اڑے گلوڑی پشی و مشک شکار کرا ہوا۔ او بلے، مے نہ کنتے، پشل نہ کا شکار مشک۔ چہ گٹیں چیز کچرا مچرا نہ وارتے، شرے ورگ وارتے۔ منا الس بدے برو لوگا۔ قیامت گھنٹی ہم ترا الس دے، منا الس بدے مرو لوگا۔ جلدی کمے پیسے نہ کش، نہ کنا ما دگہ نمونے وتی پیسے نہ وصول کنے۔ شے نمونے شو وتی پیسے نہ وصول کنے بارے؟ ما ترا چہ کار کشے، 5 سال ترا چہ کار کشے۔ اڑے منی سجی عمر و 3 سال ہے، شو چہ پہ من چہ 5 سال کار کشے۔ راست گوشی پشل۔ اوڑے من بھی اچوش کتا شی مشکانی عمر کم ہے۔ باڑے مشکنے و سجا کہ انگلش تو کمنا گوشنتے ہمسٹر۔ آ گڑا ہمیشہ نہ تو ہمسٹر چا، شی چا وت منتی آئے کنجری کبیسا۔ آخر گوشتے کہ ما ہمسٹر ہاں۔ اڑے ہرچی منی پیمے نے درست نا ہمسٹر گوشا، ما آئی نے کہ شما موبائل توکا لکوک جتا جتا سکہ جمع کتا۔ گڑا تو بگو پشل چونی کنے؟ گلوڑی ما گوشا 5 سال باز ہے، 1 سال بھی بس ہے۔ بلے 1 سال من چے بکناں؟ تو 1 سال تک می چلی گدا نہ شودے۔ می واسطہ ورگ گرا دے، می لوگا جاڑو جنے، پونچا جنے، تئی سجے سکیانی کہ من جتگے ترا وصول بہ بینتے، سمجھتے؟ ما بزگ من سر چے ظلم بکنے تا۔ اے ظلم نے، انصاف اشی۔ ما وتی گد وش ششتگ ات، وتی لوگ وت رپتگ ات۔ اگر تو میتکے موبائل توکا ما گوشتے کہ منی سرا لنکک بجاؤ سکہ جمع بکن۔ می لنککانی ہشک بیگا نی ما وتی کارا کت نہ کنی، تو اے بکن۔ مکنے منی سرا چش۔ منی سرا کمو رام بکنے، ظلم مکنے منی سرا۔ اڑے ما تئی سرا رام کتا کہ ترا 1 سال ما وتی کرا تا کار پرمائنگے۔ برو دعا بکا کہ ما ماسی گنجاتون نہ صحیح مکنے۔ آ بزگ وتی چلیم، وتی سور، وتی ٹیلیویژن درستی با کتگا، موبائلی کتگا، چار پنچ موبائل شے گتا، وتی سجے لکوکانی گنا اور شے جتا جتا سکہ جمع کتا۔ اگر نہ تو ای دستا بکپے، او وتی چلیم میں لٹا زیری، تی سرے بچی جنتے گڑا۔ اڑے تو بلو رکیے ہے بگوش نا۔ آئی بزگ ایک کرا وتی سلائی مشین گنا گد دوتکا، ایک کرا زورتا موبائل سرا لکوکی جتا سکے جمع کتا۔ اگر آئی نہ صحیح بی تو میں کر رہے، گڑا بس آئی ترا چون کنتے۔ آ تی سجی دتانا نہ گوجی پتا زگ زگ پیما دوچیتے، سمجھتے؟ آڑے بزگ پکیرو کا بگو، وتی امبے چٹنی دندی الس داتا کپتا سکے جمع کنگا بیچارگ۔ انی انچو پشومان حیرانی۔ و اگر تو آئی دستا بکپے، لے لے، آئی وتی چٹنی بنائینی۔ اے نہ، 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 کسا صحیح مکنے شارا چے۔ منا قبول نہیں، 1 سال تک شمی چلی گدا شودا، شمی لوگا جاڑو جنا ورگا گرادا۔ او بازار برو کار بھی بکا۔ چے؟ اور چہ پیم تو ورگ گرادے؟ ورگ گرادک بازار چہ زیرگ نہ لوٹا، او زیرگ واسطہ پیسہ نہ لوٹی، برو بازار کار کا، پیسہ کمائن، چیزاں نہ بزیر، بیرے تک گراد بدے ما ورینے۔ بڑے شر غلطی کو کہ وتی لاپ سبک کنگا درت کا ڈرنا۔ من ازاتے نقص من گری کاری دا وچو بزگ بیا۔ تی بزگی قصہ نے نوکی شروع کہ تکرن تو چی گوم ورے پامتے، برو نی بازار جلدی کا کار کا۔ بچ کار نزارا، چہ کارے بکناں؟ شرے گڑا تو بگو تو وت چہ پیم وتی لاپا سیر کنے۔ برو درچکانی سرا سروپے، امبے، گیلاسے، چیزے سندہ برو وتی لاپا سیر کناں۔ آں، گڑا اشیا چہ شرترے کار بیتا، چدا بعد مئی واسطہ بھی سند بیار۔ چہ ورگ چہ شرترے ورگ بھی نیستے۔ او نا، جلدی کا مئی واسطہ بھی بیار، باز بہ سند بیار، پیٹی ہم سند بیار، پیٹی پیٹی ہم بیار، سمجھتے؟ ہاں۔ گڑا نی جلدی کن بھی، جلدی، تچ۔ روگا۔ ہمیشی شو گلڑی۔ گڑا شر کے شو۔ او گڑا پلے چاروک و سنگتاں یک دستبندی ہستے، شما چینل ء سبسکرائب بکنے یار۔ چیا واسطہ شما مارا سبسکرائب نہ کنے تا؟ شما سبسکرائب کنے، می دل بڈی باز بیتے، می دل خوش بی، می دل خوشی کہ شرتر گیشتر ما کارٹون اڈ بکنے و شمی خدمت پیش بکنے سنگتاں۔ او نا سنگتاں، مکنی چوش یار، شما بجنے نا سبسکرائب بٹن نا، چیا نہ جنیتی؟ بجنیتی بلے می دل خوش بیتے نا یار۔ پچے شما می دل آزرے رہتا۔ جلدی بجنے سبسکرائب بٹن نا و لائک بھی بکنے تا ویڈیو نا یار۔ گڑا پلیں چاروکاں، شمی خدمت ءَ چہ ما رخصت لوٹیں۔ باز باز منتوار۔ اللہ میار۔